ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي درشن ديو ڀيل رپورٽ موجب هيڊ ڪوارٽر ضلع عمرڪوٽ اڄ Darbar hall deputy commissioner office Umerkot ۾ cyclone emergency جي حوالي سان وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه جي هدايت تي M P A Syed Amir Ali Shah صاحب جي صدارت ۾ ميٽنگ ٿي گذري جنهن ۾ deputy commissioner Umerkot Nadeem ur Rehman Memon S S P Mukhtiar Ahmed Khaskheli ضلع جنرل سيڪريٽري صوفي نواز سومرو ۽ ضلعي جي ٻين سڀني آفيسرن، پاڪ آرمي ۽ سنڌ رينجرز جي نمائندن، شهر جي معززين ۽ پارٽي ورڪرن شرڪت ڪئي. ميٽنگ کي خطاب ڪندي سيد امير علي شاهه چيو ته ايمرجنسي جي حوالي سان سڀني کاتن جي آفيسرن سان گڏجي ڪم ڪرڻو پوندو، جيئن اڳئين سال ٻوڏ جي تباهي ٿي، اهي غلطيون وري برداشت ڪونه ڪبيون، عوام جي جان مال جي حفاظت لاء سڀ وسيلا ڪم آندا وڃن. اجلاس ۾ پهرين واپڊا، روينيو، هيلٿ، پبلڪ هيلٿ ۽ municipal committee جي مسئلن جي باري ۾ گذارشون ڪيون. سيد امير علي شاهه صاحب تمام آفيسرن کي عوام جي شڪايتن جي جلدي مسئلا حل ڪرڻ جو حڪم ڏنو ۽ ڊپٽي ڪمشنر صاحب کي هدايت ڪئي ته جيڪي آفيسر ميٽنگ ۾ نه آيا آهن انهن خلاف ايڪشن ورتو وڃي. ڇور ۾ اڳئين سال وانگر برساتن جي بيٺل پاڻي جي نيڪالي لاء انتظام ڪيا وڃن. عمرڪوٽ ۾ ميونسپل ڪميٽي ۽ پبلڪ هيلٿ گڏجي ڇور روڊ تي پاڻي جي قدرتي لنگهه کي روڪي ڊرينيج سسٽم کي بحال ڪن. واپڊا وارن کي سختي سان هدايت ڪئي ته ايمرجنسي ۾ ٽرانسفارم لڳايا وڃن.